بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ میں تساں نا بھرا فہد امجد، تساں تکی رہے ہمارا یوٹیوب چینل فہد امجد آفیشل۔ جناب، اج چھٹی سی، گھر ہی ہاں تے بارش لگی ہوئی بڑی شدید بارش، انجوائے کرنے پئے آج۔ تے ناس وی پینا پیا، ایڈے ایڈے موٹے گولے چیک کری سکنے ہو۔ تے باقی تساں سارا نظارہ چیک کرانے آں جی، گرین ویلی سٹھر۔ بالکل 2، 2:30 بجے نے ٹائم آ جناب، کوئی چیز نظر نہیں اچھنی پئی۔ تے گولے بڑے ڈاہڈے سرے ہی لگنے۔ اے جناب، ہن ہی اٹھیا ساں، ناشتہ کیتا سا تے آیا اپر بارش لگی پئی۔ تے چاچا وی اے پھرنا پیا سا۔ میں جلیا اپر تے چڑھی آیا، اتھے بارش لگی پئی۔ اتھے ہی بہی گیا۔ تے جناب، یہ پتہ لگنا برف باری آنی پئی۔ او سامنے پھر ساوے آلا نکا ہے، بالکل کچھ بھی نہیں نظر اچھنا پیا۔ اے چیک کرو جی، بہت تیز بارش لگی ہوئی۔ چاچا، ہور کیا سٹوری ہے پھر؟ کیا نویں تازی ہے؟ چاچا آخنا، اج دانے باہر کڈھے سے جی، تے او بارش لگی پئی ہے، دانے باہر نہ کڈھنے، بارش نہیں سی لگنی، او دانے وی سجی گئے۔ چلو، دھون گے تھوڑے جے، واش ہوئی گئے، ہن صاف ٹھیک ہوسن۔ وچوں مٹی شٹی ختم ہوئی جاسی نا۔ چاچا آخنا قہوہ بنی گیا تے اس بارشا چ قہوہ کتھوں پینا ہونا یار چاچا۔ چیک کرو جناب، صحیح کٹ کٹائی لگی پئی۔ میں جلیا جی گھر ہونا، صحیح تے بارش لگی ہوئی، پر 9 منٹاں چ پہنچی جاساں۔ تے جلنے آں، کوئی چاہ شاہ پینے آں۔ اے جناب، میں گھر پہنچی ہاں تے گولے بہوں ڈاہڈے پینے پئے، بہوں تیز بارش ہی، چیک کری سکنے ہو۔ اے چیک کری سکنے ہو جناب، بہوں ڈاہڈے گولے پینے پئے۔ تے زیادہ تر لوکاں دے کنکاں، ادھیاں لوکاں کنکاں کپی گھندیاں سیاں، تے ادھیاں نیاں اچ باڑیاں چ پیاں ویاں، تے بڑا خراب ہوئی گیاں نے۔ بہوں ڈاہڈا ناس پینا پیا جناب۔ سارے ایریے چٹ چان ہوئی گئی جناب۔ تو جناب بارش اچانک شروع ہوئی، تے بجلی بھلی گیا، تے ہن چھتری لبھی، تے ہن اچھا اندر۔ ناس پیا بہوں برا ہے۔ تے بہوں مزہ اچھنا پیا بارشاں اچ۔ جناب چیک کرو، بہوں سوہنی بارش لئی وی۔ تے چاہ پی ہے، بہوں ٹھنڈی ہوئی ہے۔ جناب کچنے بڑی سردی لئی سی تے کچنے جانی بالکل اینڈ پر اگلے سرے پر آنی بہی گیا۔ تے باقی میں نال انڈے وی بالی گیا چاہ نے، چاہ نے مزہ کی نہیں ہے۔ تے انڈا وی ابالن گیا، چیک کری سکنے ہو۔ تے ادھر چاہ وی بننی پی، اے نہ میں ڈلی جائے۔ چاہ نال تے شکرو والی چاہ بنائی ہے جی، چینی والی۔ شکرو والی آخنے چنگی رہنی۔ تے چاہ چیک کرو، اے کتھے جیاں پہنچی۔ تے باقی فریج اچ کوئی چیز کرنے آں، کوئی کھانا پینا آلی چیز پئی ہوئی۔ اتھے تے ساریاں ٹھنڈیاں چیزاں ہی پیاں ہویاں۔ جام پیا، بریڈ نہیں کھانا زیادہ، انڈا ہی کھانے آں۔ کیا حال ہے؟ اے جناب، چاہ تے تیار ہوئی گئی، انڈے وی چیک کری سکنے ہو، بڑا زبردست والن ہوئے ہوئے۔ تے نمک بنے انڈے پر۔ تے اے چاہ چیک کری سکنے ہو، بڑی مزے نی بنتی۔ ملائی اپر لئی ہے۔ چاہ پیے۔ میں باہر نکلی ہے، اساں بارش کھلی گئی سی۔ تے باہر نظارہ چیک کرنے ہو۔ تے باقی چیک کری سکنے ہو، باڑیاں وچ پانی بہوں کھلتا وا، موسم صاف ہوئی گیا تھیا ہن تے۔ پر اللہ نا شکر آ، اساں کنکاں شنکاں گاہی گھندیاں سیاں تے دانے شانے اندر رکھی اوڑے۔ تے باقی اپر آسمان چیک کری سکنے ہو، جھڑ پے ہوئے صحیح کالے کالے۔ تے اے جناب بارش کھلی گئی۔ تے ہن انکل خورشید ہور کوٹھی بنانے پے اتھے اپر۔ تے ادھر جلے کم شم کرنے پے، بندے لے ہوئے نے۔ تے لگنا کہ بیڑے ٹائلاں شائلاں لگنیاں پیاں۔ بارش کھلتی تے پھر بدل گجنا پیا۔ جنے لے کمے آلے۔ السلام علیکم جی۔ ہاں جی ظریف جی، کیا حال وے؟ اج ٹائلاں لانے پے ہو؟ اچھا، شروع کیتیاں وے۔ ناس پیا؟ ہاں جی، بہوں برا ناس پیا۔ جی جی، کوئی سرائے لے نہیں، گولے ناسے نے۔ بچی گئے نا؟ ہاں۔ اے جناب، ٹائلاں لگنیاں پیاں۔ مستری لے ہوئے۔ جناب، بڑی بہترین کوٹھی تیار ہوئی اتھے۔ تے ٹائلاں شائلاں لگسن اتھے، گٹکا۔ اے مستری لے پلستر کرنے پے گیرج۔ تے گڈی اندر باڑی ہوئے جی۔ اس اپر اتنی ناس پیا۔ ناس پیا تے بہت تھوڑا ناس پیا۔ اچھا۔ اے جناب ظریف لے وے تے نکے ہی نا مستیاں کرنا، اے انہیں ماں جھوٹ آخنے۔ سدھا ماما آخنا نا، اے نال ماما جھوٹ آخنے۔ اے یہ گل ہی نا ظریف جی۔ نہ۔ ہاں جی، پورا نام بلایا کرنا جی، ماما آخیا کرنا۔ اے نال ماما جھوٹ آخنے۔ سدھا ظریف آخیا کرن۔ یہ گل ہے جی، اے ماں جھوٹ کیاں آخنے جی؟ یہ گل ہے۔ جی، پر آخنے زندگی جھوٹ نہیں بولیا، یہ گل ہی۔ یہ گل ہی۔ سچ نکلی جانا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ چلو ٹھیک ہے، اللہ نے حوالے، بارش پھر لئی، میں جلیا ہاں گھر۔ اللہ نے حوالے۔ اپر گیا سا جناب، میں چکر لائی سی اپنوں۔ جگہ پھری تری سی ہے، کم سے کم ہونا پیا سا اپر۔ تے کہنا اس طرح۔ ہن میں آیا ریسٹ کریے پھر۔ تے اج نی ویڈیو اتھے تک، تے اجازت دیو مکی۔ تے نال نال پیج کی لائک، شیئر تے سبسکرائب بھی کرنے رہے۔ تے اللہ حافظ۔